بسم اللہ الرحمن الرحیم ادب تمہیں ابتدا کرے نا توجہ نیاز حسین ادب تمہیں ابتدا کرے نا تے پنج تن دی سنا کرے نا علی دما چا کے ہاں جٹھر تے میں اپنی ماں کو دعا کرے نا تو سو صلوات پڑھو میں ڈیوٹی شروع کراں بابا جی اجازت دینا نہیں ماشاءاللہ مجسمہ شرافت اللہ دی کلی رحمت اللہ دی ویت بہرائنا بولن والا رسول انیا کھاں میری اج دی مجلس رسول دی حدیث بہت پرمان توجہ ہے نا سر اللہ دا رسول فرمائے جس بندے دے گناہ زمین تے اسمان دے فاصلے تو زیادہ ہون انیا کھاں جس بندے دے گناہ زمین تے اسمان دے فاصلے تو زیادہ ہون
درخت دے پتروں تو زیادہ ہون، بارش دے قطروں تو زیادہ ہون۔ اللہ دا رسول فرماندا ہے بندہ تو خلوص نیت نال میرے بھرا علی دے فضائل تے مسکرا چھوڑ، اللہ گناہ معاف کر چھوڑے۔ توجہ ہے نا صاحب، توجہ ہے نا، مولا تہاڈی عزت محفوظ رکھے۔ ہے غور بات ہے، اساں سارے پڑھن والے، سارے بزرگ بھی بیٹھے پڑھن والے، میرے بھائی محترم عزت والے بیٹھے، یہ گواہی دے سن اساں سارے آتے ہیں، جتنے حضرات پڑھا لے ہیں، جڑا ایتھے نہ بولا او کنا بول سی، بابا جی آتے ہیں، جڑا ایتھے نہ بولا او اگا نہ بول سی، بات آتے ہیں جڑی زبان ایتھے نہ بولی اگا نہ بول سی۔ ذاکرن چھوڑو، ذاکرن چھوڑو، قرآن کو جے پوچھ دے، قرآن آ دے اتھوں بول نہ بول، تیرا اپنا مزاج اے، قبر اے تینوں آکھنا پو سی علی حق دا امام۔ یوم الحساب لے کے یوم الحشر تک او زبان فت نہ بول سی، او زبان دی جاتے یا علی بول سی، یا علی دے یارا بچڑے بول سی۔ توجہ ہے نا صاحب، آل محمد دے دروازے تے تورا ہونا خلوص نیت نال پیش من نہیں، او خالی نہیں ہو جائیں گے۔ اللہ نے کہنا تے جڑی شے بھی آئیے عرش تو زمین دے آئیے، سارے پڑھے لکھے حضرات بیٹھے ہو، جڑی شے آئیے عرش تو زمین دے آئیے، اللہ دی کائنات وچ پہلا تے آخری گھر نبی دی دید ہے، جیں دے گھر دے پکے ہوئے کھانے عرش تے پئے۔ اے نا شاہ، اے گل یاد آ گئی، اے ذاکری کوئی لفظ نہیں رہے، اے بہت بڑا ثبوت ہے۔ کیویں جناب سلیمان جڑا گیا نا گورنر بن گئے، توجہ ہے نا جی، او مہدین تے جناب سلیمان دا آخری رہے اطلاع لے، اور توجہ ضرور کرے غریب سیدان دعا لے کے، ویسا جناب سلیمان دا آخری ویلا سلیمان خبردار میرا آخری ویلا ہے، میں مر بجا نا، مینو غسل دیا ہے میرا جنازہ نہ پڑے، میرا جنازہ نہ پڑھیا ہے۔ کیوں؟ مسکرا کے فرمائیں میرا جنازہ او پڑھے جے پہلے محمد پڑھیا، میرا جنازہ او پڑھے جے پہلے محمد پڑھیا۔ مولا علی نو سوچو نا منو، کیوں؟ اللہ دا ولی، نبی دا خلیفہ، توجہ ہے، پتہ نہیں پریشان تھی گئے، اللہ دا ولی ہے، نبی دا خلیفہ، پہلا امام ہے، مننا واجب، توجہ ہے نا، مولا علی نو منو، سوچو نا، اگر تو علی دی عزت کرے سے علی دی شان اٹھائیے، تو نہ کرے سے شان اٹھائیے، اگر علی دے نیڑے لگ سے تو کشم مل سی۔ کیویں میں نے گل یاد آ گئی تھوڑی محبت کو، ایک انا اکھا تو انا بھوکھا سوال کی تو مولا علی بھوک لگی ہے روٹی، مولا علی لازنا فرمان سلمان دے آکے مولا روٹی تو اٹھا دے، مولا فرمائے اٹھ دے، ہائے ہائے مولا فرمائے اٹھ دے، مولا اٹھتا قطار ہے، مولا فرمائے قطار دے،
ਜਦੋਂ ਮਿਲੀ ਅੰਨੇ ਨੂੰ ਉਹ ਰੱਸੀ ਹੱਥਾਂ 'ਤੇ ਆਈ ਨਾ ਅੰਨਾ ਜੋ ਆਈ, ਉਹ ਆਖਿਆ ਮੌਲਾ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਨੇ ਇੱਕ ਮੰਗੀ ਰੋਟੀ ਹੈ ਅਤੇ ਮਿਲੀ ਰੱਸੀ ਹੈ, ਕਿਵੇਂ ਜੋ ਖੜੇ ਨਾ ਜਨਾਬ ਸਮਾਨ ਉਹ ਨਾ ਅੱਖੀ ਮਾਂ ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਮਾਤਾ ਚਰਵਾ ਮੰਗੇ ਇੱਕ ਚਰਵਾ ਆਈ ਦੇ ਮੇਰੀ ਅੱਖੀ ਕੋਈ ਜਲਦੀ ਕਰੀ ਜਾ ਰੱਸੀ ਅੱਖੀ ਤੇ ਫੇਰ। ਜਦੋਂ ਉਸ ਰੱਸੀ ਅੱਖੀ ਤੇ ਫੇਰੀਏ ਅੱਗੇ ਥਾਂ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਅੱਖੀ ਤਾਂ ਵੱਧ ਬਣ ਗਏ ਵੱਡੇ ਵੱਡੇ ਆਨੇ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ, ਵੱਧ ਬਣ ਗਏ ਵੱਡੇ ਵੱਡੇ ਆਨੇ, ਜਿਹੜੇ ਆਨੇ ਬਣੇ ਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕਹਿਣਾ ਤੇ ਜੀਤ ਪਈ ਸੀ, ਕਿਹਨਾਂ ਖਾਂ ਪਹਿਲੇ ਇਮਾਮ ਤੇ ਜੀਤ ਪਈ ਸੀ। ਦੇਖਿਆ ਤੇ ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਮੈਂ ਗੋਖੀਆਂ ਦਾ